Sengera Rojava, Sengera parastina mirovahiye ye. Sengera parastina jina azad e. Bernameya Sengera Rojava. Bernameya Sengera Rojava. دم تشاخ واخش باگه دارن برنامه سنگر روزآوا ام بخلک کینو دوی هفته دل پیش بریوانه مجار خیا و هفته ده درباره اپراسیون اولهیه کد حشدی میهده هات بود دست بکرن ام لگل بردف کاراگهاندن یه پگی سیامند علی بنرخینن هوا سیامند هو بخیر هاتم دم آخش بی اول سیامند اپراسیون اولهیه یک خود حشدی میهده هات بود دست بکرن بچه آرمانجی اف اپراسیون ها دست بکرن و جالی کی و تبره ببرن ناد سری دا يعني ام داعشي مجاري داعشي سر عرض سوري وبكرور رجلات سوري مجاري كي دمكي دريجة تاكوشيني كي الهمبري في ترور رمضان تي مشاندن وجبوي ما ميكيش مجاري سركايا جبرقو ام تيدا باراستنا قال باراستنا نرخين شورشي ام لسر خطر دبينن وداعش يكي جوا امورين جو هاتيه بكارانين ولسر عردي هر تم هولدانا جو خنوبكي هر تم هولدانا خمازن بكي هلبت اف خمازن كرن انجي اف هولدان وانا كي ان خمازن كرني لسر هناك اسباباتنا مشاندن الجوري تجربه سال درباسبوي ده دمام داشت نرن كان جيت كبه تفجري ده دما جو ظروف واجواء جرتنا اماده كرن وقت اوجي الجوري تجربه سال مبري شارو بابچون جو سر عرضه باكر روجات سوري ده قوما او تجي هلا دربه جو سر شر سرمته کرن آنجی چش هندرو دادی چتابلی هبیک ببی سودا مازن آنجی فرصت آنی مازن داعشه داعش دور ده و ثغرت بینی گو کار به جاره کدی خنو بکی هر بعد امجی وقت سوزدارن گو ام به تکوشینه لهمبری داعش بدن مشاندن او فکر متطرف او فکر جهادیست ایگو حاول ده دناب گل ده بلاف بکی ام الهمبری وناکی باصرارن گو ام تونه بکی جبر ویناکی رزا چلاکین سالانه چی بون یعنی یک جی کامپا هولی بو گو بخول ودریجی 4 اپراسیونین بری نه هاتنه کرن همان دمه ده بری دمه کیجی ندور هندوره کامپا روز دجی اپراسیون ببیرینگی درکت نه آرمان جامعه جوه اپراسیونی چیه بگمان عمل پیش خطریه که دیگرن جبر گوام چوا ایریش در و خطر دبینن ام ایریشن داعشی خطر دبینن یعنی بریجی گلک ایش و آزار جدست داعش هاتیک شاندن جبروه کی آستاوید آستا ایریشن در وده جبرگو اف خطری لسر گلی من یعنی تحقیق نبی بیگ نوی هر بد امی با رزا چلاکی خو هر تم بردوام کن و اف جی بشه کی اساسیش بیتا کوشینا گم نهرن داعشی خانو بکی نه اگر امور تفاصیل و دتایا هل بد او ظروف عنج اجواء گوهاتن آواکرین جبوی داعشي وبتهبت مجربونا هزيمة من ضبط شرين ادر حافري القراق وزاقي شركي رومتي شركي هابون التنبون الورهاتا مشاندن ابناكي تبيجي نبيجي دي جهة كده داعشي يعني وصا فكري جو دكاري دفير روشا تنقاب ده كاربي هناك استغلال بكي هناكي شخور السود بقري لدي سجي اب اثبات لسر عرضا بكرو رجاتي سوريتي اثبات كرين جو هزا ما هزا لشکری هزا امنی گو دکاره لسر گلک خالال لسر گلک اینیات کاری پاراستنا گل و نرخن شورش بگی کام پاهولیش برگو هر تم هدفکش داعشیره یعنی جی کی اوقاس جماره کی مزن جه کسیم گو باوریا وانا کی به فکر داعش هیا داعش جی کی جوسا بهتر و مستر و باشتر جبوی خنا بینی فرصت کی گو خونی خود ورده پیک بینی چنه و گو چوال مصر و رقای پیک هات گل فدری دخوازه وی نفشه خوب بردوام بکی جبروه که یکی آرمانجی اساسی کامپا هولی گو تجاری نکاره دفشه بقریب دست دریجیه لسر کامپا هولی دکی چاوا تکرین ابناکی آواکرنا حجره لردورا کامپا هولی و هندره ویناکی و تنسیق گود نبرا و هر دو حجره دهابن جبروه که دشافن تسبیکا اپراسیونی ده لگوری معلومات هزی می امنی و استخباراتی ایگو هاتبونا کم کرین دسری دم دردورا کامپه اپراسیون کر او حجرین گو خانیزی کی کامپه دیکن اگر دو گنداده به اگر سسینوری سوری عراقی به اگر چولستانی ده به او هاتن آرمانج کردن و امکارن بیشن
حتى أصلكي بربرنجي سركفتي بوجي هندروي كامبي ديجي جبرجو زمينك هيا لسر عرضه ام بحثا اجماري كي نيزي 35,000 انسان دكن دجي كي دهاتي كوم كرن جالك برماهين داشد هندروي ودهنا ايجو ايمانك يوا بفي فكري هيا ابناك تبي سبب جو دهندرو دشي خو كوميسار هبكن و اراده خويا جو او بي باورن لسر حمو كامبي فرض بكن هلبت ابجي الهمبري ويناكي بيوسه تاكوشينك بمشان يك ارمانجن في حمله جو او جين پرورده او جين جو دخوازن في فكره متطرف تدا آوا بكن ام هلوشين ام بري ويبدن سكناندن همان دمده جلك انسان بسوجيت في كامبي دهنا او كسجي تبنا قربانين وكسين جو دخوازن فكره داعش بالله بكن هرتم بنت تهديدا وام زان هجماره هري مزنجي صاروكن وجنن واوجي به يعني به باراستنجي بمنن هلبت ابنج برنسيب ماي ان انساني واخلاقينا وكهزن سوريا ديمقراط وكيا باجا وكيا باجا بوی آوای ام کارم بیشن و چاروجی در باسپوی دیجی آرمانجی گم دابونه پیشیا خو حتی رده کی پر بلند شو هیچی بردوامه ام کارم بیشن او منبع و کانین ضعش ایگو هول دا و قرب کی خورد بکی من هم بریوه مدا سکناندنک چک یعنی شو اف اپراسیون به پیشنگتیا هزن اولکاریا هندرین تمشاندن و یکنین پاراستانا جنیه پهجه و بپشتگیری هزن سوریا دموکرات هفبش غرفة عمليات هاي جو هركي خباتك يدي مشاهدن بتابت خبات الهندرو أو خباتك جريداي يبهجي وهزن أولكاريا هندر أصايشة وك خبات باراستن وخبات لوجستي اندرفا أو دمبر سيارتيا هزن سوريا ديمقراطية جبر جو أف غرفة عمليات أخذ تجربة كي برين هاجي أف أوبراسيون دانا مشاهدن بفي أواي أف أوبراسيون جاركدي هفبش هذا مشاهدن هول سيامن تقدر كي بحث خطري ومترسين داعش وكامب هوليك كر مجدار ده حزر 24 جي جارك دي اوبراسيون هاتو بول دار خستن وك اوبراسيون هري داويه ونها داس بكريه جداهين فان او حرد اوبراسيون چنا نعمت سريد جي خلقوت مگو اوبراسيون بي هرتم هبن جبرگود اساس دا زمین چارەسەریە وا دۆسیا لەسەر عەرضە باکوور و ڕۆژهەڵاتی سووری نهاتیە پەیداکردن چما نهاتیە پەیداکردن جبرگو ئەف چارەسەری نەتەنێ دەستێ هێزن رێڤەبەریە خۆسەر ئانجی هێزا لەشکێری دەیە ئێوی گەلی جبرگو ئەف مژارێکی ناونەتەویە مژارێکی ئومەمیویە ئەگەر بریارێکی ناونەتەوی و ئاریکاریەکی گشتی وڵات و جڤاک و حکوومات و دەولەتên derve neyê pêşkêşkirin ew bartenên ser pişta rêveberiya xweser xelas nabe ji ber ku seda ancî heta bi hezaran kesên biyanî di hundirê vê kampê de hene fe ev rêza çalakî li pêş xeterî û derketin û teqayandina Daişê digire lê em nikarin bêjin ev ê bi vê dawiya va operasyona ancî dawiya sekinandin li hemberî vî fikrê mutetarrif ev tenê dikarî got bidê sekinandin cudaya vê operasyonî ya dîtir çi ye helbet her operasyonê xwedî taybetmendiyek û ji ber ku armancên Daişên têne guhertin ancî rêbazên Daişên têne guhertin ên got çawa karibê xwe bigêne wa armancên xwe ên bi fikrên reş ev operasyon ji xwe demekî got ev kamp rêveberiya xweser gelekî ji marên jê derxistin bi taybet bi hikûmeta Şamê re bi hikûmeta Iraqê re tensîqên hebû ji marek jê derketin ya dîtir ew mijarê hicreyên got Daeş li derdora wê çê dike vê carê ji wa hemî carên bêhtir hicre li derdora wê nekî pir hatibûne çandin ev nîşaneya got pêşeroj yanî muxatatekî Daişê heye got ji bo vê kampê kontrol bike ancî sûd bigire ji vê hejmara mezin û waşvir derbixe ancî di zarfekî de got hêzên me mijûl bûbe va hicreyên derve bixe dewrê de û karibê kontrol bike ji ber wê kî ev cudahîbû çi ye te serî de me ji derve ve dest pê kir piştî ev derbasî hundir bûne ya dîtir ew meselên perwerdeyê weke me anî ser ziman pîwîst e zûtirin wext hatibana rakirin ji ber got ev zarokin û nifşin û ê got dirabin heta radeyekî pir bilind jî Daeş giraniyekî mezin dave ji ser milêwanakê yanî xewnêwî li ser va zarokan e tenê ji xwe destî wî de maye ev zarokin dixwaze va zaroka qezenc bike û va zaroka pêşê rojê bibe
ادوات آگر این تروری جبر وکی یک آرمان جمع اساسی بگم کاربن و زاروکا و جنابو پارێزن جوی فکر هەوڵ سیامەند وەگوت ئۆپەراسیۆن ji alê hêzin ewlekarî hundirîn û her wiha yê pejîvetê birêve birin û li kêlek wê de jî qesedê piştgirî dide. Demê ku em vedigerin hişmendiya Daişê jî her du got divê ku em ê dest têjin tujarînayên kuştinê û niha jî ev operasyon di jî bermahiyê wan in. Hûn pêşengtiya yê pejê çawa dikarin binirxînin û bersivekî çawa hûn dikarin bidin Daişê. يعني وەک هەموو قۆناغا وەک هەموو زەمن و دەمên دەرباسبووی da û hemû bûyer û geşedanên gol di şoreşa Rojavayê Kurdistanê de pêk hatin her tim jin xwe îsbat kir got dikarê pêşengtiya hemû êniyan bike siyasî, diplomasî, leşkerî îro yekîneyên parastana jin ya pejê bi tecrübekî pir dirêj bi salên dirêj tijî tecrübe û got به هزار نمونه گو ام بین سر زمان گو کاری بوده ده سرکفتن مازن پیش بخه دمجارین داشه ده دمجارین تروره ده پیشنگتی هری مازن از باور و رول و باندور هری مازن آجنا گو دنا وی مجاری ده جیگرد و تایبت شخص یکنیم پاراستان آجن یه پهجه ده هم اگر هم بحث سالم بری بکن شر ما يقول داشه پیشنگتی شر رو برو کر ایروجی ملی استخباراتی ده ملی امنی ده نمونه گود کاری به پروژه یعنی پروژه تاریه پروژه رش آگو داشه هل بجارتیه گل هم بری وید دست کنادن ایرو دیجی که وقت کامپا روز دیجی یه پجه پشنگ دیدی که یعنی دمله اخلاقی ده دمله پرنسیب جانی این وی جواکی ده دماغو جنه کی چکه کی راکی و دهندوری کی جی کی اوقاس خطر ده نتل سر حوال بنده تا باندورد کی سر دشمنه تا جی باندورد کی yani ایرو ev nişteciyên ku henderwê kampa holê de ne rast bi jinekî re bi şervaneke ye pejere didin û distênin helbet ev nakê jî çi qas ew însan ku fikrê wa jî tarî bû bê acî Daeş dwa di hewl dabê dema ku hêza jinê bibîne dibîne gojin dikarê di çi astê de kar û xebat bidê meşandin helbet ew jê bandorekî xwe bê li kêleka tecrübeya salên dirêj li tecrübeya sazbûna wek saziya yekînên parastana jin ya pejê em bawerin dikarê got di vê mijar an dosyaya Daişê de pêşengtiyekî mezin bilîze ji ber wê yekî em her tim dibînin di derbarê dosya Daişê de rola jinê yek ji rolên sereke û tesîr û xwedî mandora herî mezin e em jî li gorî şopandirê me em vê noqtê xalekî pir erênî dibînin û cihê got زودترین و باشترین وقت کار به قزنجین ارینی گرتن. اول سیامند دخوازم اون هنکی آگاهیان برفره درباره اپراسیون کوهاتیه کردن ده هم بدن گرتی هن آنینن تشت کوهاتنا ودیتن چنم دخوازم اون مرا کمکی بحثا ببکن. نه هم بحثا شانه و حجره و شرطی کر شخو قبل گوری شوپاندنا هنزی ما این گو بهایوات لسرد شوپینن اجماره کی مزن اجوا حجره هم دهندرو هم دربده داشت چانده بود. yani hazır kirbun çavderiya hezin me istihbarati deve hamle de hem kadın pratikede deriya hezin yekinen anti terör hezin ya pejera operasyon hatın derxistin encam hatta wakan ha şu jmare ki mazın jva çataya hatiye girtin em kar bijin nisi 20 kasan ha de deste hezin me emnilene şu hain tahqiqat berdavamın gelek je engo بدعشرة آری کار بون بدعشرة تسهیلات کردن بدعشرة کاری وای تروریستی دانا مشاندن دملی مراقبه دا دملی کاندنا پرا دا دملی کاندنا چک دا دملی تهدید دا هر وقت دملی تجنید دا ابنا که اب مجار دید آری کار بون جبخانه کی جی کو هاتیه دیتن خود هندوره کامبه دا دیتن و جاره یک چیزی خطر بو یعنی قلیش هاتن گرتن جرجور بون هنک çantayı en bis finga bun hemen deme mermi cihatın girtin ev çi nişandı de vi demi go çalakiya anci operasyona go merhendure kampa hole da meşandın ser bengeh ki hatiye kirin ser bengeh ki go ev malumatın istihbarati ve emni hatta konkrin raz derketne ve hiç nişandı ki go brasişi xatar yani de kampa ki de silah ve peyda kirin helbet ابرز تشتكي جريزية هيجي اللي قرين جي بردوامن تحقيقات جي بردوامن دبيجو ساعات بيج ده اندروجن بيج ده
جینه دیتر جی بینه دیتن آنجی اعترافات وانا که ایگو لسر هفدو دیکن حجره اندیل خواب شارت بن اف بگشتیم کارم بیجن 20 کسات بون اگرتن سروی اساسی اپراسیون هنجی بردوام نها گلک مجروان خواندن و هر کس ویاد بیجه کو قامپا هوله قامپا هری خطر دی جهان ده کو مترسیه و گلک لسر یعنی دکاره هر تشتی هوانا جبونا جواکه بکه لتفي كو أوقاس خطري هيجي أم هنا كي بيدنجي كي دبينن شاف قرتبونا كي نف دولتي دبينن جبو شرا سركرنا ملف قامب هولي جبو اف قامب اف ملف بيت شرا سركرن ريباز ويت شيء دبيت شي بيكرنه يعني از باورم وكري فبريا خسار وك هيزا قصده جلك جارا بانجي واتشي بون جلك جارا تحمو هول دا نين هفتي تنين دبلوماسي دا ريبازن شرا سريه جبو هيز النافنتوي جوا حكومات دولتن هاتن بيشكش كرن تدا خالن اساسي هنا يك نرين عمدا شر گناه سر گلی مال سر شروان و حوال المته مشانه پیوست راستی داغ اف شروان ابری ببری دکاره به برنگی کی باشتر ولستر لسر به دوسیای خال بسکنی یا دیتی انبار گوه ها لسر گلی ما سر رجاوای کردستانی ها یعنی دمله معابرین انسانی دا دمله معابرین فرمی دا اف درین فرمی اینگو در باسی رجاوات بن همه ایرو قرارات نافنتوی هاتنا راوستاندن هربت اف باندوره کی آبوری دیگه باندوره کی دیپلماسی چونو هاتن دیگه زرار داده یعنی حتی سر اصلا دانستاندن المای نافنتوی زحمتی هن جبرگو حمود داری و حدود در دور ما گرتینه نها ریبازن چارسریه دمکه ریبازن چارسریه گشتیه نه ادم کی ابار سر يبهج وقصد تاني معي يعني دملي ابوري دا دملي باراستن دا دملي خبات اللوجستي دا افد بي باركي هم باراستن هم باركي ابوري وقالي رجاوي كردستاني قالي هرمي ايرو بيني تشقيراني لدرباست لخطريه مازغو ايرو اف وقتك دريج درباسكر يعني زاروكين جو ايرو دي كامبيتا بون ايرو بونا جوان بونه جوان بر بی فکری متطرف انداش هنجی تنه پرورده کرن هری باش ربازی هری باش کو امکارم بیشن مهر دوسیا گرد و مشکوک آوی ده چاره سر کر گو او هر ولاتک وری ولاتین خو اینگو ده هندروی کامپا هولی ده آنجی ده زندان و حبسن قصد ده بگری لکیلک آبا کرنا محکمه کی نافنتوی گو اب انسان بسوج بنا دارزاندن بين جزا كرن بين محكمة كرن هلبت أبناك التاني وكري ببريا خسر نكاري بدي مشامل شما نكاري نجبر جونا خدي هذا ليش برجونك مجارجي بيجو كسكي يعني ولاتك عربة تقينك كربي أنجي ولاتك أوروبي أنجي ولاتك أمريكي فدوسيا كي يقول جلك جها كي جريدان لهناك الملي شامين هناك الملي عراقي هناك الملي تركيا هناك الملي أوروبا ف جبوي ويناكي قالك تعاونكي دنا برا فا جواكو هزاده تشي بي بقو كاربل في محكمة آفا بكر ليه مخابر حتى انها خمسارية كي نابنا تويها خمسارية كي جو اف بارتاني لسر بشتاب ريفا بريا خوصر قصد هشتنا جبرو بيكي هم في خطر دبينن هو اف خطري بلا كسنا فكرة تاني بالسر ما بي داشي خطري كي جهانية اگر تقمنیه چه به و داعش کار به خوشنو و سر لینگا بگیره از باور مزرا راوج بوی تواهی جهانی بده نه تنی جبوی گلمه حرمه لهربت ام وک ارکسر خود بینن و هم هر تن و دوبارت کن ام به اصرار گو و دوسیای زودتر وقت چاره سر بکن اوجی یک جری بازن تکوشینا ما جبر گو ام د سری ده خطر سر گلی خود بینن جبر به اوای ام به ارک خرابن چقاس خمسالی کی ناو نتویجی هبی دیسه او تا کوشینا دانو استاندار دیپلماسی و چه هول سیامند و پرسیما برسواندن گر کو گوتنه کوی هری داوی هبه ما گودار بکن یعنی بگمان اف پیواژه کی گو ایسال جبیست هفته مجداری حتی وکن ها حمو یکینین ما حمو هوال و شروان و فرماندار ما باورن بگشتی دناب لگو تبگره پاراستنی دبون چت خطن فرات ده سری ده او شری رومت شری هبون و تنبون دانا مشاندن چت خطن درزور ده خطن انفور و تلتمر ده
dagirkeriyen go hawildidan go Bakurê Rojhilatê Sûriyê dagir bikin li kêleka wênakê şerê hundir û emnî istixbaratî tekoşîna yekînên antiteror ê gulhemberî teror goder nekeve ev hemû bi saya piştgiriya gelê me bû bêguman û nîşaneya xurtbûnekî mezin bû bi bedelekî mezin hate dayîn lê ew qehremantiya mezin ew nîşandida got em dikarin li hemberî Daişê li hemberî hêzên navnetewî ê got dixwazin dezdirêjî li ser nerxê şoreşê bikin ancî ev çeteyên gunha derketine bi navê cuda ji ber wê yekê tecrübeya me ya got di demên û salê dirêj de derbas bû îro em dibînin fîkiyê wên derdikeve ciwanên me keçixortên me dikarin êdî vî barî rakin lê ew nayê wateya got hêzên navnetewî xwe ji vî barî rakin pêwîst e her welatek, her civakek, her dewletek û hikûmetek destdirêjiya alîkarî û bidêre veberiya xwe ser da got em vê xetariya got berî 2014 me li Reqa û Şengalê û Musil dît neyê dubare kirin ser vî esasî jî ev jî niha vêwestandinê em îro behsa operasyona hemla holê dikin gotê de bi hezara hevalên me şev û roj dixebitin kar dikin ew bi armancê got gelê me bi rehetî li mala xwe li ser karê xwe xwendina xwe zanîngehên xwe bi rûmet karibin jiyan bikin ew jî bi saya va heval û şervanên gunha vê tekoşînê çi êniyên şer ê got hemberî dagirkeriyê dinemeşandin çi ê got nal hemberî Daişê dinemeşandin û em bi herdû micaran jî ji hevdû qut nabînin ser vî esasî em jî serkeftin ji ber dixwazin وجه پرسه مرا برسواندن و وقت خوش و وقتان هم گلک سپاس دکم سپاس خوش بله گهداری ما ام بیا وای گشتن خلکی خواهش بو همو کسین کو به ارکی خواه رابون و بشداری وی و پرسنین دبن ام قوات جوانا دخوازن و حیان خلکی گیتر ببیند خیر و خوشیده دم باش